ٻڌ. حڪم. I love you. پنهنجو ٻوٿ ڏٺو اٿئي؟ تڏهن ته چوانء ٿو. ڄڻ نم ۾ دٻو ٽنگيو پيو آ. پنهنجو ڏٺو ٿي ڏيڍ ڪلو ميڪ اپ ٿپي آئي آن. اڄ تائين مون کي ڪنهن به نه چيو آهي ته تون منهنجي دنيا آهين. شايد مان ڪنهن جو ڳوٺ آهيان. پيء مري ته اسان ڏي فون ڪندا. اسان ڏي ڇو فون ڪئي ٿي جاويد چا ڏي فون ڪر. ڪنهن غريب ملي تڙ جا پيسا وتا گاريون ويٺا ڏيندا. ملا حرامي ٿي ويا. پيٽ ڀرجي. سائين. جي سائين. توهان ڪيترو پيار ڪندا آهيو مون سان؟ ڏاڍو پيار ڪندو آهيان. ڪيترو؟ ايترو ڪندو آهيان جيئن پٺاڻ پنهنجي نسوار سان ڪندو آهي. اوء هڪڙي ڳالهه ٻڌاء، اها پاڙي واري نئين ڇوري ڪيئن ڦاسائي؟ اڙي اها ته گرمي جي مهرباني آ. گرمي جي؟ اها وري ڪيئن؟ مان ته ويندو هئم گرمي کان بچڻ لاء اي ٽي ايم، اي سي جي هوا کائڻ، پر هو چري مون کي امير سمجهي ويٺي. اهي ڪهڙا ٽي لفظ آهن جيڪي وڌيڪ چيا ويندا آهن؟ مون کي ناهي خبر. شاباش! مون سان وري ڇو نٿو ڳالهائين؟ مان ته تنهنجو ادو آهيان نه. هڪڙو ته فون تي ڳالهائين ڪونه، جي ڳالهائين ته ادو ٿي چوين. او مٺل مٺڙا، اهو ته مان امان کي چپ ڪرائڻ جي لاء ڊرامو پئي ڪيم. الڙي بندوق تنهنجو ٺڪ آ، تون ڪهڙي ڪتري. سنڌي ورسز انگريزي. يو آر سو انٽيليجنٽ. وڏو حرامي آهين. يو آر اگلي. ڪيڏو ته بڇڙو آهين. ول يو ميري مي. تون منهنجي پارن جي ماء ٿيڻ پسند ڪندين. يو have a pimple on your face. ڇورا منهن تي داڻو ٿو اچئي، جوان پيو ٿين. پٽ هيڏو سورهين سئي جو بڪ وٺي آيو آهيان ڪڏهن کولي ڏٺو اٿئي؟ اي بابا هيڏي چاليهن هزارن جي موبائل ورتي آ مان ڪڏهن سڪون سان هلائڻ ڏني اٿو؟ دانا فدانا دانا منهنجي ماسي آ فرزانا منهنجي پڦي آ رخسانا منهنجو بابو وڃي لاڙڪاڻا منهنجو پويان لڳا اٿئي ڪاڻا مين دادو نيو جاڻا پھر شير شھدادپور آڻا. ٻڌ. حڪم. هڪڙو شعر ٻڌايانء. فرمايو. تون ڇوڪري مان ڇوڪرو ڇو ڀلا وڙهون. تون ڇوڪري مان ڇوڪرو ڇو ڀلا وڙهون. اچ ته ڀلا شادي ڪيون.